دستونک ارزیں۔ درواں مئے ہم سفر پدا مارا۔ درواں مئے ہم سفر پدا مارا۔ گوں عطا بہ مکن جتا مارا۔ درواں مئے ہم سفر پدا مارا۔ گوں عطا بہ مکن جتا مارا۔ ما بہ بیں آدم و حوا ءِ وڑا۔ ما بہ بیں آدم و حوا ءِ وڑا۔ چوش ہچبر مکن ہدا مارا۔ دنیا رستگ بچار ماہ ءِ سرا۔ دنیا رستگ بچار ماہ ءِ سرا۔ اوہ مئے بہت کش ہدا مارا۔ دنیا رستگ بچار ماہ ءِ سرا۔ اوہ مئے بہت کش ہدا مارا۔ او ما اگاں تئی دلا نہ کت جاگہ۔ ما اگاں تئی دلا نہ کت جاگہ۔ ما اگاں تئی دلا نہ کت جاگہ۔ زلف ءِ بس ٹالیا کما مارا۔ ما اگاں تئی دلا نہ کت جاگہ۔ زلف ءِ بس ٹالیا کما مارا۔ او زی گوما سنگتانی دیوان ات۔ زی گوما سنگتانی زی گوما سنگتانی دیوان ات۔ مرچی کس نیست کتگ دفا مارا۔ زی گوما سنگتانی دیوان ات۔ مرچی کس نیست کتگ دفا مارا۔ او عامر راہشون ءِ ہشکیں گپتاراں۔ عامر راہشون ءِ ہشکیں گپتاراں۔ عامر راہشون ءِ ہشکیں گپتاراں۔ آرتگ و سر کتگ کجا مارا۔ عامر راہشون ءِ ہشکیں گپتاراں۔ آرتگ و سر کتگ کجا مارا۔ درواں مئے ہم سفر پدا مارا۔ گوں وتا بہ مکن جتا مارا۔ باز وش۔ اش ات عامر طاہر زئی کہ وتی شعر گوشتی۔ مئے مرچیگیں دیوان مشاعرہ دیوانے۔ مام جان بیدار، تو پرائیویٹ ءَ وتی میسنجر ءَ وتی نمبر ءَ سینڈ کن، ما ترا ہم لوٹیں کہ تو چیزے بگوشے۔ ما ترا ہم لائیو ءَ پیش داشت کنیں، وہدے تو مئے نمبر ءَ زیرے یا وتی نمبر ءَ دیئے مارا، ما تئی گوما لائیو ءَ ہم ترا شعرے گوش دارینیں و سنگتاں اشکنائینیں۔ تو چوکاں میسنجر ءَ وتی نمبر ءَ میسج کن، تو ہم شعرے بگوش مرچی دیوان ءَ۔ مام جان بیدار چہ قطر ءَ۔ اش انت جلال وفا، ولید طاہر و گنی زہیر، صالح زہیر ءِ کستریں برات۔